مطلب أعوذ بالله من الشيطان اللعين الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بسم الله الرحمن الرحيم عن جابر بن عبد الله الأنصاري أنها قال عن فاطمة الزهراء عليه السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعوذ بك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله اللهم صل على محمد وعلى فما كانت إلا ساعة إذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وسمرت فؤادي فقال يا أمه إني أشم عندك راحية طيبة كأنها راية جد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله تأذن لي أن أدخل معك تحت الكساء وقال وعليك السلام يا ولدي ويا صاحب عودي قد أذنت لك فدخل تحت الكساء اللهم صل على فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وسمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك راحية طيبة كأن راية جد رسول الله صلى الله عليه وآله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جد السلام عليك يا من اختاره الله أتأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافي أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء اللهم صل على فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب عليه السلام وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن يا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك راية طيبة كأنها راية أخي وابن أمي رسول الله فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام ويا أخي ويا وسي وخليفتي وصاحب لواء قد أذنت لك
فدخل علي تحت الكساء اللهم صل على محمد. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتا يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا عبدتي قد أذنت لك فدخلت تحت الكساء اللهم صل على محمد. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرف الكساء وأومأ بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء لأهل بيت وخاصتي وحمتي لهم لحمي ودمهم دمي يهلموني ما يهلمهم ويحزنوني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم أذهب عنهم رجسا وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان سماواتي إنما خلقت سماء مبنية ولا أرضا مبنية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. اللهم صل على محمد. فقال آمين جبريل يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها. فقال جبريل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبريل وقال السلام عليك يا رسول الله يا العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدوية ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبريل معنا تحت الكساء. जिसके दिल में उभरे अली वो बताएगा, जिसके दिल में उभरे अली वो बताएगा, मैं नारा लगाऊंगा वो हाथ उठाएगा, नारे हैदरी। فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محفل أهل الأرض
وفيه جميع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بينهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذا والله فزنا وفاز أشيتنا ورب الكعبة. فقال النبي الثاني يا علي والذي بعثنا بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محفل أهل الأرض وفي جميع من شيعتنا ومحبينا وفيهم محموم الله فرج الله أما ولا مضمون إلا وكشف الله غما ولا طالب حاجة إلا وكد الله حاجة. فقال علي إذا والله فزنا وصعدنا وكذلك شيعتنا فازوا وصعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد. بسم الله. बेटा इमाम बाड़े में बैठे हो, खेल नहीं है ये। और एक बात शायद तुम लोगों को तुम्हारे वालिद ने नहीं बताई कि हदीस किसान में सलवात पढ़ते हैं, नारे नहीं लगाते, ना कोई मौलवी बताता आजकल ये सब बातें। कब नारे लगाना है, कब क्या करना है। मतलब हाजिर से बता रहा है कि लश्कर का जालिमों के मंजर बता रहा है। लश्कर का जालिमों के मंजर बता रहा है। खैबर शिकन का बेटा अब्बास आ रहा है। वाह वाह वाह। खैबर शिकन का बेटा अब्बास आ रहा है। और अब्बास इब्ने हैदर क्या जंग करते उनसे। अब्बास इब्ने हैदर क्या जंग करते उनसे जब अशकिया को हंसकर बच्चा रुला रहा है। जब अशकिया को हंसकर बच्चा रुला रहा है और फौजों में है तलातुम लर्जा हुआ है लश्कर। फौजों में है तलातुम लर्जा हुआ है लश्कर। हाथों पर शाहिदी के बेशीर आ रहा है। हाथों पर शाहिदी के बेशीर आ रहा है। शेख फरमाए कि 2 उंगलियों पर जिसने खैबर का दर उठाया, 2 उंगलियों पर जिसने खैबर का दर उठाया, नजरों से उसका बेटा लश्कर हटा रहा है। नजरों से उसका बेटा लश्कर हटा रहा है। और जिसको झुका ना पाया तू काट कर भी जालिम, जिसको झुका ना पाया तू काट कर भी जालिम, वो सर बुलंद होकर नेज़े पे आ रहा है। वो सर बुलंद होकर नेज़े पे आ रहा है। और शेर समाज फरमाए कि बोला सवाले बैत आए हुरमुला समझ जा। बोला सवाले बैत आए हुरमुला समझ जा। असगर लबों पर लिखकर इनकार ला रहा है। बोला सवाले बैत आए हुरमुला समझ जा। असगर लबों पर लिखकर इनकार ला रहा है। और मैं हूँ अली की बेटी, अब्बास की बहन हूँ। मैं हूँ अली की बेटी, अब्बास की बहन हूँ। ज़ैनब का एक जुमला कूफा हिला रहा है। ज़ैनब का एक जुमला कूफा हिला रहा है। शेर समाज फरमाए कि अब्बास तुमने काटा दरिया पे दस्ते बैत। अब्बास तुमने काटा दरिया पर दस्ते बैत। लिपटा हुआ अलम से पंजा बता रहा है। लिपटा हुआ अलम से पंजा बता रहा है। और देखा जो गश्म शह के बीमार लाडले को, देखा जो गश्म शह के बीमार लाडले को, बढ़कर हवा का झोंका खैमे बुझा रहा है। शेर साहब फरमाए कि बेपर्दा बीवियों के तस्कीन दिल की खातिर, बेपर्दा बीवियों के तस्कीन दिल की खातिर उठकर धुआं फजा में खैमे बना रहा है।
اٹھ کر دھواں فضا میں خیمے بنا رہا ہے، وقت حاضر ہے کہ اہل جہاں کو اب تک اپنی زمین پہ کوثر، اہل جہاں کو اب تک اپنی زمین پہ کوثر، ہر ذرہ کربلا کا سجدے کرا رہا ہے، ہر ذرہ کربلا کا سجدے کرا رہا ہے۔ فاتحہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ لقد جاءت رسل ربنا بالحق والصلاة والسلام والتحية والإكرام على سيد أسلم ما في الوجود سر اللہ فی کل موجود نقطۃ دائرۃ الوجود صاحب لواء الحمد والمقام المحمود الخاتم لما سبق والفاتح لمن غلق المؤمن الحق بالحق ابی القاسم محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المظلومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ قال اللہ تعالی نادے علیاً مطر العجائب تجدہ اون اللقاف النوائب کلو حمی وغمی شنجلی بعصمتے کا یا اللہ بنبوتے کا یا محمد بولایتے کا یا لیو یا لیو یا لی۔ اما بعد فقط قال حق سبحانہ وتعالی فی بحکم کتاب المبین بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم۔ اور قال رسول اللہ ان الحسین مصباح الہدی و سفینۃ النجاۃ۔ صلوات پڑھی محمد والا۔ پروردگار ذوالفقار ہاتھوں بلند کریں حیدری یا علی۔ اس کا معنی ہے علی جیسا کوئی جوان نہیں، ذوالفقار جیسی کوئی تلوار نہیں۔ علی جیسا کوئی جوان نہیں، ذوالفقار جیسی کوئی تلوار نہیں۔ لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار۔ دوستو میرے عزیزو، آج 4 محرم ہے، 5ویں کی شب ہو گئی۔ یہ اہتمام، یہ انتظام اس لیے کیا گیا تھا کہ دعوت سکن بی بی زہرا کو مہمان بنائے اپنے گھر پہ۔ جہاں بھی فرش عزا بشتا ہے، بی بی زہرا، مولا علی، بیمار کربلا سید سجاد اور شہزادی زینب مہمان بن کے آتے ہیں، مہمان بن کے آتے ہیں۔ تو مہمان نوازی آپ کو کرنی ہے، فضائل پہ آپ کو نعرہ لگانا ہے اور مصائب پر آپ کو گریہ کرنا ہے، اشک سے گریہ کرنا ہے۔ دیکھیے کہ چلتے ہوئے خیمے کی چھلکتے ہوئے منظر ہے، بھیگی ہوئی پلکوں پہ اٹھا لے گئی زینب۔ جلتے ہوئے خیمے کے بھیگے ہوئے منظر، بھیگی ہوئی پلکوں پہ اٹھا لے گئی زینب۔ شبیر کے مقتل سے محمد کے لحد تک، شبیر کے مقتل سے محمد کے لحد تک کربلا کو بچا کے مدینے لے گئی زینب۔ شبیر کے مقتل سے محمد کے لحد تک اسلام کو بے داغ بچا لے گئی زینب۔ عزیزو غور فرمائے کہ دین کامل ہوا ولایت علی پر، اور خواجہ غریب نواز معین الدین چشتی کہتے ہیں شاعت حسین بادشاہت حسین، دین عت حسین، دین پناہ عت حسین، سرداد نداد دردت یزید حقا کے بنا لالا عت حسین۔ مولا حسین نے سر دے دیا لیکن سر جھکایا نہیں۔
یہ ایک پیغام ہے کہ جو حق پہ ہوتا ہے وہ سر کٹا دیتا ہے لیکن سر جھکاتا نہیں ہے. مولا حسین نے سر کٹا دیا, سر دے دیا, لیکن باطل کے ہاتھ میں بیعت نہیں کی, سر جھکایا نہیں. تو یہ پیغام ہے کہ باطل کے ساتھ کبھی نہیں ہونا, ہمیشہ حق کے ساتھ رہنا, سچ کے ساتھ رہنا, ہمیشہ حسینی رہنا, یزیدی نہ بننا. دیکھیے میرے دوستو, میرے عزیزو, ان الحسین مصباح الہدی و سفینۃ النجاہ. حسین مصباح ہے, ایک چراغ ہے. ان الحسین مصباح الہدی, ہدایت کا سرچشمہ ہے. سفینۃ النجاہ, اور نجات کا سفینہ ہے. نوح کی کشتی بھی نجات دیتی ہے, لیکن وہ عذاب, اللہ کی طرف سے عذاب آتا ہے, پانی آتا ہے آسمان سے, زمین سے, ہر جگہ سے, تو پھر وہ نجات دیتی. لیکن حسین علیہ السلام کی کشتی قیامت تک نجات دیتی رہے گی. میں نے آپ کے سامنے عرض کیا تھا, نوح کی کشتی جا کے جبل جودی پر رک جاتی ہے, وہیں پر اتارتی اپنے سوار کو, لیکن حسین علیہ السلام کی کشتی جنت میں جا کے اتارتی ہے, کیونکہ جوانہ نے جنت کے سردار ہیں, جوانہ نے جنت کے سردار ہیں. دوستو, ایک شخص تھا جس کی ایک دکان تھی, اس کا ایک ملازم تھا, اور ملازم سے کہا, جاؤ آج میرے گھر میں مہمان آنے والے ہیں, تھوڑا گوشت لے کے گھر پہ دے دینا. پیسہ دیا, اس نے گیا, گوشت لیا, گھر پہ گیا اور گوشت دے دیا. جب رات میں وہ مالک دکان کا گھر پہ پہنچا تو گوشت گلا نہیں, مہمان آ گئے. تو وہ کسائی کے دکان پر آیا, کہا کہ کون سے, کہا کہ اس دکان سے لیا تھا. کسائی کے دکان پر آیا, کہا تم نے جو ہے باسی گوشت مجھے دے دیا. کہا باسی گوشت نہیں, تازہ گوشت دیا تھا. وہ اس نے کہا کہ میں نے تازہ گوشت دیا. ایک جا کے امام حسین کے حرم, کربلا کا تھا واقعہ یہ ہے, امام حسین کے حرم میں گیا, اسے نماز پڑھا, اسے تھوڑی سی نیند آئی, گشی تاری ہوئی, آنکھ بند ہوئی, امام حسین کے خواب میں آئے, مطلب نیند میں امام حسین آئے اور فرمایا کہ جو تمہارا ملازم اس گوشت کو لے کے میرے حرم سے چلا گیا, امام حسین کے حرم سے جو گوشت چلا جائے اس پر جہنم کی آگ حرام ہو جاتی ہے, دنیا کی آگ بھی حرام ہو جاتی ہے. تو جو زائرین امام حسین کے حرم سے ہو کے گزر جائے اس پر جنت واجب ہو جاتی ہے. میں کیا کر رہا ہوں, جو گوشت امام حسین کے حرم سے گزر جائے اس پر دنیا کی آگ حرام ہو جاتی ہے, اور جو ظاہر امام حسین کے حرم سے گزر جائے اس پر جنت واجب ہو جاتی ہے. کہ نبی کے نور سے نور خدا سے ملتی ہے, یہ روشنی ہمیں کربلا سے ملتی ہے. نہ آندھیوں سے بجھیں گے یہ چراغ اشک